سأقف في كلمتي وأقول شيء من الماضي ومن 50 سنة. كنا في بغداد، وكان رحمه الله الشيخ عبد الله السالم، وأنا والشيخ جابر رحمه الله، وكان زايرنا محروث بن هدار. بعد ما قعد عندنا جانا الملك فيصل وعبد الإله، ولحد الآن ما أنساها من 50 سنة. قال الله يرحمه، التفت علينا وقال: يا جابر ويا صباح، ترى ما في أحد يقول علينا في العالم كله إلا واحد، هو محروث بن هدار. وأنا بيكم الآن، وهذا أحفاده وعياله موجودين.